میدان کربلا تے گئے بیلیو نکیاں نکیاں عمرہ نے جڑیاں جنگاں لڑنیاں نے شہزادیاں نے انج منہ یزیدیاں ول کیتا ایک بے ایمان نے تلوار ماری شہزادے دی گردن اتر گئی ماں خیمیاں وچ ویکھ ماں ویکھ رہی ہے اللہ دی قسم زینب نے نہ اپنے سر تو دوپٹہ اتاریا ہے نہ وجود پہ ہاتھ ماریا ہے نہ آئے کی دیے دوسرے بے ایمان نے شہزادے نو پرچھا ماریا میرے دی نوک تے چک لیا پاک بی بی سکینہ کہندیاں نے پپھی اماں ذرا خیمے تو پارا آویخ میرے ویرو انج جنابی والی میلے دی نوکتے اٹھایا ہوئے آئے تے پاک بی بی دا پتر نیدے دی امی تے جا کے بول پیا آندہ اماں ذرا خیمیاں وچوں پارا دیکھ لے میں تیری تربیت دی لج بھی رکھ چلیا نانے دی شریعت تے پیراوی دے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جنہوں جڑا درود و سلام ہوندہ ہے 3 مرتبہ بآواز بلند فرمایا جائے الصلاة والسلام علیکہ کیسے کروں بیان میں کیسے کروں بیان میں عظمت حسین کی کیسے کروں بیان میں عظمت حسین کی پڑھیے کیسے کروں بیان میں عظمت حسین کی جاگیر ہے ازل سے اے جنت حسین کی جاگیر ہے ازل سے اے جنت حسین کی
کیسے کروں بیان میں عظمت حسین کی جاگیر ہے جاگیر ہے ازل سے جلت حسین کی جدا جدا حسین پیرے او پڑھ لو باقی رہن دیو جاگیر ہے ازل سے جلت بس اینا فرماؤ میرے نال جاگیر ہے ازل سے جنت گردن کو چومتے تھے آقا شبیر کی گردن کو چومتے تھے آقا شبیر کی زلفوں سے کھیلنا تھی بعض اور بندہ بولے گا زلفوں سے کھیلنا تھی عادت حسین کی زلفوں سے کھیلنا تھی عادت حسین کی پڑھیے جاگیر ہے ازل سے جنت یہ شیر تو صرف وہ بولے گا جدا عقیدہ ٹھیک ہوئے گا اور جڑا اندروں باروں حسینی ہوئے گا وہ ضرور بولے گا تخت یزید مل گیا مٹی کے ڈھیر میں تخت یزید مل گیا مٹی کے ڈھیر میں تو اڈی باری ہے صدیوں سے چل رہی ہے ہاتھ اٹھا یار صدیوں سے چل رہی ہے حکومت حسین صدیوں ایک بار اشارہ کہہ لو صدیوں سے چل رہی ہے حکومت حسین کی حکومت حسین کی حسین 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 کی تخت یزید مل گیا مٹی کے ڈھیر میں تخت یزید مل گیا تخت یزید مل گیا تخت یزید مل گیا مٹی مٹی کے ڈھیر میں پڑھو صدیوں صدیوں سے چل رہی ہے صدیوں سے چل رہی ہے حکومت
हुकूमत हुसैन की डट के आंखें सदियों से चल रही है हुकूमत। अल्लाह ताला दी हम्दो सना करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर दुरूदो सलाम दा नजराना पेश करन तो बाद सदर दी वकार जी वकार उलमाए किराम शुरकाए तकरीब मुकद्दस अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। दसवीं सालाना सैयद शुहदा कॉन्फ्रेंस अंजुमन गदायान मदीना समंदरी दे ज़ेरे इह्तमाम इनकाद पजीर है। मैं शुक्रिया अदा करना मरकजी अंजुमन गदायान मदीना दा तमाम दोस्तों का कि जिन्हां दी मुहब्बत की वजह तो अज हुजूर दे गुलामां दी ज़ियारत का एक बार फिर मौका मिलया। मेरी मुराद इज्जत माब जनाबे चौधरी मोहम्मद असलम गुजर साहेब, जनाबे चौधरी मुस्तकीम महार साहेब, जनाबे मोहतरम राव काशिफ रहीम खान साहेब, इज्जत माब जनाबे मियाँ अब्दुल रशीद साहेब, मलक इमरान अली लियाकत साहेब और फखरुस्सादात गुले गुलशने सैयदा जहरा रौनके औलाद अली जुल मुर्तजा पीर तरीकत रहबर शरीयत हजरत किबला पीर सैयद मताउ रसूल शाह साहेब दामत बरकातुहुल आलिया, जनाबे इज्जत माब वाजिबुल एहतराम कारी अहमद रजा बारवी साहेब, कारी मोहम्मद साजद बारवी साहेब, जनाबे माजिद हसनैन साहेब, साजिद अली चिश्ती गोलड़वी साहेब, भाई गुलाम मुर्तदा रिजवी साहेब, दीगर जितने भी हुजूर दे गुलाम बिलखसूस मैं अपने मोहसिन अहले सुन्नत जनाबे मोहतरम भाई मोहसन साहेब उन्हां दा शुक्रिया अदा करना, उन्हां दी पूरी टीम दा अल्लाह करीम सब दा मिल बैठना अपनी बारगाह के अंदर कबूल मंजूर फरमाए। दूर नजदीक तो जितने भी हुजूर दे गुलाम तशरीफ ले आए बिलखसूस बंदा नचीज ते खसूसी मेहरबानी फरमान वास्ते गोजरा तो जीनतुल उलमा हजरत अल्लामा मौलाना कारी हसन गोजरवी साहेब, जनाबे इज्जत माब वाजिबुल एहतराम भाई चौधरी अदनान साहेब और उन्होंने जितने भी साथी जड़ावाला तो मेरे बरादर मुकर्रम जनाबे हजरत अल्लामा मौलाना कारी जाफर साहेब, बरादर मुकर्रम खतीब अहले सुन्नत अल्लामा कारी निसार साहेब, दीगर जितने भी बहुत सारे साथी फैसलाबाद तो तशरीफ ले आए उन्हें राबता किया। सही बात तो है कि मेरा कोई कमाल नहीं, अज तुसी आमिना दे लाल दे भी मेहमान हो ते ज़हरा दे लाला दे भी मेहमान हो। जितने मेहमान आने गिरामी तशरीफ ले आए मैं सब दे नामा तो वाकिफ नहीं मगर वो सब मेरे सिर दा ताज ने। अल्लाह करीम पंडाल विच बैठन वालियां नूं स्टेज ते बैठन वालियां नूं मेरा रब अपनी शान दे लायक अजर अजीम अता फरमाए। अल्लाह सब नूं हासदीन दे हसद तो महफूज रखे। हजरात दी वकार मेरे ते तुहाडे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम नूं अपनी उम्मत नाल बड़ा प्यार है। नहीं जवाब नहीं आया तुहाडा। मेरे आका नूं अपनी उम्मत दे नाल बड़ा प्यार है। सरकार नूं अपनी उम्मत बड़ी अजीज है। मेरे आका दुनिया ते तशरीफ ले आए ते उम्मत वास्ते दुआ फरमा रहे।
یہ گل سبحان اللہ علیہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام معراج تے تشریف لے جان لگے اپنی امت نو یاد فرما رہے بوقت وصال میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنی امت نو یاد فرما رہے ہیں حضرات ذی وقار خدا نو مصطفیٰ نال بڑا پیار ہے مصطفیٰ نو اپنی امت نال بڑا پیار ہے سرکار نو اپنی امت بڑی عزیز ہے اور ساری امت کے بچوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو جماعت صحابہ نال اور اپنی اہل بیت نال بڑا پیار ہے اپنی اہل بیت نال بڑا پیار ہے اللہ کریم نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ محمد اللہ کے رسول بولو بولو محمد اللہ کے رسول ہیں بولنا ذرا اچھی محمد اللہ کے رسول ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا اس چیز تو انکار کرے وہ کافر ہو جاندہ ہے وہ کافر ہو جاندہ ہے فرمایا محمد اللہ کے رسول ہیں والذین معہو جیڑے اونا دے نال میں سور تو بغیر بھی کدی کسی نو مان جایا کرو یار اے مہربانی کریا کرو ہر گل سورت سمجھان والی نہیں ہوندی تو انو اے نہیں ہونا چاہیے کہ آن والا سورت کردا کہ بغیر سورتوں کردا ہے چلو اپنی اوقات دے مطابق اور بساط دے مطابق جیڑا تھوڑے بہتے علمی گل ہوئے نا کسے گل تے بھی سبحان اللہ کہہ دیا کرو فرمایا والذین معہو جڑے انہاں دے نال نے جڑے میرے حبیب دے نال نے جڑے میرے محبوب دے نال نے اشداء علی الکفار وہ کافراں واسطے بڑے سخت نے جڑے میرے محبوب دے نال نے وہ کافراں واسطے بولو بولو بڑے سخت نے اور رحماء بینہم انہاں دا آپس وچ بڑا ہی پیار ہے کنہ دا اللہ فرماندہ جڑے میرے حبیب دے نال علماء سادات پاک صاحب علم کثیر تعداد دے اندر شخصیات تشریف فرماؤ نال کون ہے نال کون ہے میں قربان جاواں نسبت مصطفیٰ تو ادھر نسبت بعد جڑی ہے اللہ نے قرآن ذکر پہلے فرما دیتا ہے قرآن پاک کے اللہ نے ذکر فرما تے نال کون ہے جنہوں سمجھ آ جائے محبت میں جواب دینا فرمایا صحابہ بھی نال نے اہل بیت بھی نال صحابہ بھی نال نے تے اہل بیت بھی نال نے تے فرمایا جڑے میرے حبیب دے نال نے وہ کافراں واسطے بڑے سخت نے پتہ چل گیا تکلیف پاویں اہل بیت تو ہے تکلیف پاویں صحابہ تو ہے ایماندار نو نہیں بے ایمان نو ہے کیونکہ اے دونوں جماعتاں بے ایماناں واسطے سخت نے رحماء بینہم صحابہ دے اہل بیت نال اہل بیت دا صحابہ نال انج دا پیار ہے انج دا پیار ہے جڑا اللہ دے قرآن وچ بھی آ گیا مصطفیٰ دے فرمان وچ بھی آ گیا ڈٹ کے جواب دینا نعرہ تکبیر نعرہ رسالت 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 نعرہ تحقیق نعرہ حیدری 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 شہداء کربلا انج نعرہ مارو جی میں حضور دے غلام نعرہ مار دیں تو میں بات عرض کر رہا ہوں کہ انہاں دا آپس وچ پیار ہے میں نہیں کیا یہ اللہ دا قرآن ہے اللہ دا قرآن ہے تو پتہ چل گیا قرآن کہہ رہا ہے صحابہ تے اہل بیت انہاں نال پیار ہے پتہ چل گیا کافر انہاں دے نال پیار نہیں کر سکتا جدو انہاں نال پیار کرے گا مدینے والے دا نوکر ہی پیار کرے گا یہ ساڈا عقیدہ نہیں یہ ساڈا عقیدہ نہیں سانو اپنے بزرگاں کو لے عقیدہ ملے سانو اپنے نسبت والا بندہ ذرا بولنا اپنے بزرگاں کو لو یہ عقیدہ ملے یہ حضور پیر سیال نے عقیدہ دیتا
दाता साहब ने अकीदा दिता, जड़ा जड़ा दाता साहब के मनने वाले बोलना, दाता साहब ने अकीदा दिता, ख्वाजा साहब ने अकीदा दिता, फरीदुद्दीन ने अकीदा दिता, हजरत जनाबे वाली सुल्तान बागू ने अकीदा दिता, ये अकीदा मुजद्दिद पाक ने दिता, ये अकीदा शाह नक्शबंद ने दिता। केड़ा अकीदा? बड़े गौर नाल सुनना, सानू इन्हां बुजुर्गां ने अकीदा दिता है कयामत वाले दिन तेरा ओदा ही पार होवेगा जेड़ा यारे गार दा भी नौकर होवेगा, मौला हैदरे करार दा भी नौकर होवे, जेड़ा हैदरे करार दा भी नौकर होवे। सलामत रहो। ऊंची फरमाया जी या रसूल अल्लाह। अच्छा या जिंदाबाद। हजरत नारा हैदरी, नारा साडा नारा हमेशा उदों पूरा होंदा है, सुनियो याद रखना, साडा नारा उदों पूरा होंदा है जदों नारा तहकीक लगे तो दे नाल नारा हैदरी लगे, ते जदों नारा हैदरी लगे ते नाल नारा तहकीक लगे। इत्थे 4-5 बारी मौला अली दा नाम लाओ, लोग एक दूजे दा मुंह वेखण लग जांदे ने, एक दूजे नूं बाहां मारन लग जांदे ने। मैं क्या की होया? आंदे इहदे कोई अकीदे में शक है। ओ मैं क्या हया कर, अली अली करने वाला, अहले बैत दा जिक्र करने वाला राफजी नहीं होता। बड़े गौर नाल सुनना, अकीदे दा जुमला कहन लगा और जिन्ना दियां मावां ने अकीदा अहले सुन्नत ते गुरती दिती है तड़प जाएगा। ओए अली पाक दा नाम लैन वाला, हुसैन पाक दा नाम लैन वाला, हसन पाक दा नाम लैन वाला, सैयदा ज़हरा पाक दी अज़मत नूं सलाम करने वाला ए राफजी नहीं, राफजी ओनू कहंदे ने जेड़ा अहले बैत दा जिक्र करे ते सहाबा दी गुस्ताखी करे, ओनू राफजी कहंदे ने। अंजमन गदायाने मदीना दे प्लेटफार्म ते आउण वालिओ, तुहाडी अज़मत नूं सलाम। ए ओ जगह जिथे सहाबा दा नाम लिया जाए सुन्नी तड़पदा नजर आउंदा है, अहले बैत दा नाम लिया जाए सुन्नी मचलदा नजर आउंदा। यो जगह इत्थे कोई किसी की डंडी मारने वाला नहीं बैठा, ईमानदारी नाल जेड़ा दुआं दा मनन वाला हाथ उठा के एक बार कह दो सुभान अल्लाह। नहीं आवाज नहीं आई, मैं क्या जेड़ा सहाबा और अहले बैत दा मनन वाला डट के एक बार कह दो सुभान अल्लाह, और इतनी उच्ची सुभान अल्लाह कहो कि गैर मंजी तो थले आ पाए, ओनू पता लग जाए नबी दी हर निस्बत ते पहरा देने वाला सुन्नी जाग दे, सुन्नी जाग दे। और मैं खिराज तहसील खुदा दी कसम अंजुमन गदाया ने मदीना के तमाम दोस्तों खिराज तहसील पेश करना, बड़े गौर के नाल जरा सुनना मेरी बात, डट के जरा प्यार के नाल फरमाना। मैं इन्होंने खिराज तहसील पेश करना, इतनी मेहनत तो बाद तुहाडे जैसे हजूर के गुलामां नूं इकट्ठा कीता है, तो जनाबे वाली फिर मैं क्यों ना कमा, मेरे कमली लेदा हर यार बड़ा सोना। बस हुण मेरी बात शुरू है, मैं बिल्कुल ही मेरे नाल पढ़ना कोई फर्ज वाजिब नहीं, जेड़ा नहीं पढ़ेगा गुनाह नहीं, हौली पढ़ने वाले माफी है। एक बार हाथ उचा खड़ा करो जिन्हें मेरे नाल कहना बड़ा सोना, हाथ खड़ा करो ना जिन्हें मेरे नाल कहना, इधर मेरे नाल देखो यार, जिन्हें एक कहना है बड़ा सोना हाथ खड़ा करे, इधर तुसा नहीं पढ़ना जी, अगले 500 इस वास्ते मैं कभी ना पीछा हो जाओ। अल्लाह हाथ थले फरमा लो, बड़ी मेहरबानी। अल्लाह अल्लाह मेरे कमली लेदा हर यार, सिर्फ आवाज आए बड़ा सोना, ऊंचा जरा कहना मेरे कमली लेदा
آئیے ذرا سنیے جناب والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت تک جڑا بندہ قیامت تک جڑا بندہ میرے صحابہ دی عزت تے پیرا دے گا فرمایا قیامت والے دن قیامت تک جڑا بندہ میرے صحابہ دی عزت دی حفاظت کرے گا قیامت والے دن میں محمد دی حفاظت کراں گا فرمایا میں دی حفاظت کراں گا اگے میرے کریم آقا نے فرمایا میرے غلاموں یاد رکھنا آقا حکم ہوئے فرمایا اکرموا اصحابی میرے صحابہ دی عزت کرے آجے میرے صحابہ دی عزت کرے آجے عرض کی آقا اس فرمان وچ حکمت کیے ایتے اندر کیڑا راہ دے کہ آپ دے صحابہ دی عزت کریے میرے آقا نے فرمایا سن لو میرے صحابہ نے اسلام نو انج پالیا اور جیویں ماں اپنا بچہ پال دیے فرمایا میرے صحابہ نے اسلام نو صحابہ دے مننے والے بیٹھے ہونا کہ چہرے پریشان جڑے نظر آ رہے ہیں رہن دے تسی ڈٹ کے کہو ذرا سبحان اللہ فرمایا جنابی والی میرے صحابہ نو فرمایا انہاں دی عزت کریا جے انہاں نے اسلام نو انج پالیا ہے جویں آلنے وچ پرندہ اپنے بچے پال دے جویں ماں اپنا بچہ پال دیے میرے کملی والے دا ہر یار بڑا نانا انجنا کو چاکو بڑا سونا میرے کملی والے دا ہر یار اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا میرے کریم آقا نے فرمایا لوگوں میرے صحابہ نو برا نہ کہنا میرے صحابہ نو برا بھلا نہ کہنا انہاں نو گالی نہ دینا عرض کیتی آقا کون ہے جڑے آپ دے غلاماں نو گالی دے گا کون ہے جڑا آپ دے صحابہ نو گالی دے گا کون ہے جڑا آپ دے ویکھن والیاں نو گالی دے گا میرے مصطفیٰ کریم جان دے سن ایک وقت ایسا آئے گا جب لوگ میرے صحابہ نو گالیاں دیں گے میرے آقا نے فرمایا میں اپنے غلامہ دی ڈیوٹی لا رہا ہوں اور جڑا میرے صحابہ نو گالی دے فقولو لعنت اللہ علی شرکم میرے آقا نے فرمایا جڑا میرے صحابہ نو گالی دے انہوں آکھیا جے تیرے شر تے اللہ دی لعنت ہوئے پتہ چل گیا او جڑا حضور دے صحابہ نو گالی دے او دے تے لعنت برس دیے او جڑا انہاں دا احترام کرے خدا دا فضل بھی مل دے مصطفیٰ دی نگاہ دا فیض بھی مل دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین ہاں جی ایک بڑی طرح کیا ہے کربلا کا کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین حضرات تو جنابی والی یہ صحابہ دی بات ہے میرے کریم آقا دے غلاموں ذرا اہل بیت دی بھی بات سنو میرے کریم آقا نے فرمایا خدا جدے تے اپنا کرم کرنا چاہے سارے آتے نہیں فرمایا خدا جدے تے اپنا کرم کرنا چاہے بولو گے فرمایا خدا جدے تے اپنا کرم کرنا چاہے او دے دل دے اندر حسن تے حسین دا پیار پا دے اونا دے
دل دے اندر حسن تے حسین دا پیار پا دے دے پھر میں کیوں نہ کہاں جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے بلا باغ جنت کو وہ کیا کرے گا مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے اذانیں دیے جا نمازیں پڑھے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذانیں اسی کی توجہ اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا گھرانہ ملا ہے اذانیں اسی کی نمازیں پڑھو گے میرے نال تسی صرف ایک کہنا پنج تن کا گھرانہ ملا ہے اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا ملا ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ سن لو میری اہل بیت دا پیار میری اہل بیت دا پیار میرے بچیاں دا پیار منافق دے دل وچ آ نہیں سکتا مومن دے دلوں جا نہیں سکتا مومن دے دلوں جا نہیں سکتا حضرات میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک دن میرے آقا نے اعلان فرمایا صحابہ میں دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں میرے آقا نے کی فرمایا میں کتنی چیزاں چھوڑ کے جا رہا ہوں دو تو فرمایا بھاری چھڑ کے چلے ہیں بھاریاں چیزاں چھڑ کے چلے ہیں آقا کیڑی کیڑی فرمایا ایک قرآن سلامت رہو اللہ عزت دے دے دوسری باری اس تو بھی اچھا بولو گے فرمایا دوسری اپنی اہل بیت فرمایا دو چیزاں چھڑ کے جا رہے ہیں ہولیاں کے پاریاں نہیں اچھی طرح فرماؤ نا پاریاں پاری کیوں آکھیا ہولی نہیں آکھیا پاری آکھیا پاری اس واسطے آکھیا کہ پاری چیز نو کوئی ہلانا چاہے تے نہیں ہل دی ہلانا چاہے تے ہل دی نہیں ہولی چیز ہل جاندی ہے میرے آقا نے فرمایا پاریاں چیزاں چھڑ کے جا رہے ہیں جو حکم ہے وہ دے مطابق ہی چلتا جاواں گا ذرا توجہ فرمانا فرمایا دو چیزاں ایک قرآن اور ایک اپنی اہل بیت تے پاریاں چھڑ کے جا رہے ہیں جناب والی عرض کی تھی آقا پاریاں کیویں نے عرض کی تھی آقا اے پاریاں کیویں نے میرے کریم آقا نے فرمایا قیامت آ جائے کوئی قرآن دی زبر نہیں ہلا سکتا سارے جدید کٹھے ہو جان کربلا تے حسین دا علی اصغر کوئی نہیں ہلا سکتا کربلا کا شاہ حسین دونوں ہاتھ اٹھا کر پورے جوش سے آواز آئے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین نعرہ حیدری مجھے ناراض نہ ہونا میرے دائیں طرف دے دوست نے یار تسی نہیں بولے تے جڑے ادھر بیٹھے نے تسی بھی مہربانی فرماؤ علماء نو کڈ کے تواڈے بولن نال ذرا ذوق بن جائے گا ڈٹ کے نہیں میں جملہ دوبارہ کہنے لگا سامنے والے بھی دائیں بائیں والے بھی ایمانداری دے نال اچھا بولیا جے جدو تسی بول دے یار سانو بھی چا سوندی ہے
حضرات تو جناب والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں دو بھاریاں چیزاں چھڈ کے جا رہا ہوں، ایک قرآن اور ایک اہل بیت، 5 تن پاک دا ادنا غلام ہمیں منو خوف کی وقت اخیر دے نوکر میں حسن حسین دوائی او جڑا او کر دے سینے نو چیر دائے خادم ہمیں سیدہ شاہ جی حضور علماء اور مہمان تشریف فرمانے بڑی محبت نال شاہ جی حضور آپ دی قدم بوسی تو بعد خادم ہمیں خادم ہمیں خادم ہمیں سیدہ فاطمہ دا منو خوف کی منکر نکیر دے دنیا میرا فیضان حیا کر دی، دنیا میرا فیضان حیا کر دی، ایوی فیض پیر شبیر دائے دنیا میرا فیضان حیا کرتی، ایوی فیض پیر شبیر دائے۔ حضرات تو میرے آقا نے فرمایا میں 2 چیزاں چھوڑ کے جا رہی ہوں، ایک قرآن اور اپنی اہل بیت۔ میں اگے بھی عرض کی تھی دائیں بیٹھے بھی مہربانی فرمان گے، بائیں بیٹھے بھی مہربانی فرمان گے، جڑے سامنے بیٹھے ہو تسی بھی مہربانی کرنا۔ میرے آقا نے فرمایا قیامت آ جائے قرآن دی زبر کوئی نہیں ہلا سکتا، جگ دے سارے یزید کٹھے ہو جان حسین دا علی اصغر کوئی نہیں ہلا سکتا۔ یہ کوئی نہیں ہلا سکتا۔ آؤ دوستو پھر دیکھو ذرا تو روح زمین تے حضور نے فرمایا ایک قرآن چھوڑ کے جا رہے ہیں، ایک اپنی اہل بیت چھوڑ کے جا رہے ہیں۔ ایک جماعت ہوئے گروہ ہوئے جڑے کہندے نے ساڑھے کل قرآن ہے انہاں دا دعویٰ ہے حالانکہ ہے نہیں، اور ایک گروہ ہوئے کہ جڑے کہندے نے ساڑھے کل اہل بیت دا پیار ہے نہیں، لیکن سنیو تو انہوں مبارک ہو۔ میں جڑا جملہ کہن لگا تھکاوٹ نہ نہیں ہلاوٹ نہ ذرا بولیا دے، مبارک ہوئے ایک کولو قرآن دا دعویٰ ایک کولو اہل بیت دا دعویٰ ہے۔ روح زمین تے چھانا لے کے پھرو، نبی دی اہل بیت دا پیار بھی سنیا کولو ملے گا، قرآن نال وفا بھی سنیا کولو ملے گا۔ یہ بھی سنیا دیکھو پھر جنابی والی میں کیوں نہ آکھا نا دن تے مگیلے، نا دن تے مگیلے، نا سال تے مکنی، اے آمینہ گل حشر لو تیرے لال تے مکنی، اے آمینہ گل حشر لو۔ پڑھو
یار تیرے لال تے جس نبی دا کلمہ پڑھیا جے وہ دی شان سن کے تے منہ نو اجازت دیو کہ وچوں زبان حرکت کرے اے آمینہ گل حشرین تیرے لال تے مکر بات جس نے پڑھائی سرکار مدینہ نو او کہندا پھرے شب نو او کہندا پھرے شب نو لجپال تے مکنی پڑھیے اچھی کہنا لجپال تے مکنی او کہندا پھرے شب نو لجپال تو پل جانو مک پیر نہ پل جاتو کند کرنا تو پل جاتو مک پیر نہ پل جاتو جنت تے جہنم دی ایتھے لوڑ ایمان دی پینی دے ہونے اس جملے تے لوڑ ایمان دی تے جاگن دی بھی پینی اے جنت تے کند کرنا تو پل جانو مک پیرنا پل جاتو جنت تے جہنم دی جاگ دو جنت تے جہنم دی گلیال تے مکنی چلو یار ایک باری میرا بھی کوئی ووٹ ایک ادھا بانی گیا ہونا انی دیر وہ ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال اچھا کہنا ہے آل تے مکنی ہے وہ ہاتھ کھڑا کرو میں ہاتھ کھڑے کرے دیدرا بڑی مہربانی کہ اللہ تو انہوں سلامت رکھے یہ ہاتھ پتہ ہے تو سکھا دے چاہے نے اچھا کہن دے کہ آل تے مکنی ہے اللہ اللہ جنت تے جہنم دی گلی آل تے اچھی آنکھوں ذرا حال تے مکنی ہے جنت تے جہنم دی آئیے ذرا سنیے تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کربلا دے ٹبے تے سارے یزید رل جان لیکن میرے حسین دے علی اصغر دے وال نو بھی نہیں کوئی ہلا سکتا پھر نانا جان دے نال کیتا وعدہ وفا کرن دی خاطر جدو میرے امام نانا جان دی پشت تو سجدے دی حالت میں اترے نا تے اپنی اماں جان نو دا کے دسے ہائے کون ماں خدا دی قسم کائنات دیاں کل ماما سیدہ زارا پاک دے جوڑیاں دے نال لگی خاک دے ذرے تو قربان کرا جا کے دسیا امی جان میں نا آج نانا جان دی پشت تے کمر تے بیٹھا رہا تے اپنی مرضی نہ لتریاں تے نانا جان نے 72 واری تسبیحاں پڑھیاں نے تے سیدہ پاک فرمان لگیاں بیٹا انج کیوں کیتا ہے عرض کی تھی امی جان میرا تواڈے نال وعدہ ہے ایک ایک تسبیح دے بدلے نانے دی عزت تے جانا قربان کراں حضرات پھر وہ بھی وقت آیا جدو میرے امام کربلا دی سرزمین تے کھڑے جیڑا نگاہ وچ آیا وہ دی تقدیر بدل گئی حضرت ہور نے آ کے ہاتھ جوڑے حضور لیاؤن والا مہما ایتھو تیک پچان والا مہما معافی دے دیو خیمیاں وچوں ثانی زہرا پاک ماں دی پاک بیٹی سیدہ زینب پاک بی بی سلام اللہ علیہ نے خیمیاں چو آواز دیتی پائی جان یہ کون جے جڑا معافی پہ مانگدا جے عرض کی تھی ہمشیرہ اے ہو رہا ہے آکھیا اپنا پیاسا ہونا نہ دیکھیا جے نانے دی طرح لجپال ہو کے معاف کر دیا جے ایک ایک کر کے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سارے قربان ہوں دے آئے خیمے دے اندر پاک بی بی سیدہ زینب پاک سلام اللہ علیہ نے اپنے بچیاں نو آواز دیتی تھوڑی توجہ ہے میرے والے
हुण तुसी नारा नहीं मारना, पाक बीबी दे बच्चों की शहादत सुन लो। लेकिन एक मेहरबानी करिया जे, थोड़ा जिहा हिलजुल बंद रखिया जे, तवज्जो मेरे वाल रखना। अख ही चंगी है, उस अख दे पल्ले कख भी नहीं जिहड़ी इश्के नबी विच रोई नहीं। वो पत्थर दी अख नूं की करना जे? अख दा जिहड़ा आंसू है ना, जिहड़ा अख दा आंसू है, मेरा रब फरमांदा है क़यामत वाले दिन जिदे चेहरे मेरे खौफ ते मेरे प्यार ते मेरे हबीब दे प्यार विच अथरुआं दे नाल जिदा चेहरा भरिया होवेगा ना, अल्लाह फरमांदा क़यामत वाले दिन उस अथरुआं वाले चेहरे नूं मैं डायरेक्ट अपना दीदार करावांगा। ये बड़ी कीमती चीज़ है आंसू जेड़ा, हर एक दे मुकद्दरां च नहीं हुंदा। कई बंदियां दी सारी जिंदगी गुजर गई लेकिन अख नहीं गिली हुई। और मैं देखा एक छोटी जी उम्र का बच्चा ते ढाइयां मार के पिया रोंदा, शायद जिन्हों मां को रोटी भी चज नाल ना मंगनी आउंदी होवे, पर कुर्बान जाओ मापियां दी बुढ़ती तो उन्होंने रोटी दी समझ आई है या नहीं आई, पर दीन दे वारसां दी अजमत समझ आ गई है, उन्होंने ये समझ आ गई। तो जनाबे वाली सैयदा ज़ैनब पाक सलामुल्लाह अलैहा आपने जनाबे वाली अपने बेटियां नु बुलाया। कौन बेटा? एक दा नाम एक दा नाम मुहम्मद है। आपने फरमाया बेटा हर मां पाल दी अपनी औलाद नू, ये जवान होएगी मेरा सहारा बनेगी, पर पुत्रों थानू ज़ैनब ने पालिया है नाने दी दीन ते हिफाजत करन वास्ते, कुरान दी इज्जत ते पैरा देन वास्ते, नाना जान दी शरीयत ते पैरा देन वास्ते। तमन्ना है कि इस दुनिया में कोई कर जाए, हो सके तो खिदमत इस्लाम कर जाए। बड़ी नजर खलार के बच्चे सैयदा ज़ैनब के चेहरे ते टकटकी ला के तो जनाबे वाली मां दियां गल्लां पे सुनते ने। पाक बीबी कह लगिया बेटा जाओ जरा करबला दे मैदान ते आका हुसैन कोलों इजाजत लैके आओ, असा करबला दे मैदान ते नाना जान ली शरीयत की खातर शहीद होना है, इस्लाम की इज्जत की खातर शहीद होना है। बच्चियां ने एक दूजे का मुंह नहीं वेखिया, मां नाल जिद्दी नहीं पे, उस टाइम ज़ैनब दे पुत्र उठे ने ते जनाबे वाली आका हुसैन कुल गए ने। जांदे शहजादियां ने अपने हाथ मेरे इमाम दे कदमां ते रख दिते। इमाम ने वेख्या कौन है? इमाम ने वेख्या मेरे पंज आए ने। आप जमीन ते पैरां दे पार बह गए। मेरा इमाम जड़े वेले बैठ गया ते फरमाया शहजादे ओ किधर आए हो? अर्ज की आका इजाजत लैन आया। आका हुसैन इजाजत लैन आया। असां भी करबला दे टिब्बे ते शहीद होना है। नाने ते दीन दी खातर मेरे इमाम ने बच्चियां नू नाल लाया, उन्हां दा मुंह मत्था चुमिया, चुम के फरमाया बेटा भरा भैणा दे घरां नू आबाद कर देने
انہاں دے گھراں نوں خالی نہیں کردے پرا بہناں دیاں جھولیاں وساندے نے انہاں دیاں جھولیاں خالی نہیں کردے شہزادیوں میرا علی اکبر ہے نہ قربان ہون واسطے قسم ہے نہ قربان ہون واسطے اے جناب والی علی اصغر ہے نہ قربان ہون واسطے جاؤ خیمیاں میں چلے جاؤ میرے آقا دے غلاموں چھوٹیاں چھوٹیاں عمرہ نے بچیاں نو زیادہ گلاں نہیں ہوندیاں انہاں نے آقا حسین دا آقا منیا تے من کے جنابی والی فوراً خیمیاں وچ گئے جڑے بلے جنابی والی خیمیاں وچ گئے حضرات تو میں بات عرض کر رہا ہوں جڑے بلے خیمیاں وچ گئے سیدہ زینب پاک فرمان لگیاں وہ میرے پترو جلدی جلدی دسو حسین کو اجازت ملی جے کہ نہیں جے ملی عرض کی دی امی جان آقا حسین نے فرمائے پرا پہنا دے گھر آباد کر دینے انہاں نو خالی نہیں کر دے آج ایک پیغام بھی دیندہ جاواں او بیلیو او جدو پہنا دروازے تے آ جان مٹھے تے وٹ نہ پایا کرو او جدو اے ہستیاں بوئے تے آ جان انہاں ول گھور کے نہ دیکھیا کرو لے پھر آ گئی ہے اپنے خرچے پورے نہیں ہوندے اے بھی بال بچہ لے کے آ گئی ہے اللہ دی قسمیں اے اتنی عظیم وجود نے پہنا دے او سوریاں کرو تکے بھی کھا کے آن پراواں دے بوئے ہس دیاں وڑ دیاں نے او سوریاں کولو مارا بھی کھا کے آن باپ دے دروازے مسکران دیاں وڑ دیاں نے کہ باپ نو تکلیف نہ ہوئے پراواں نو تکلیف نہ ہوئے او جدوں آ جان رب دی رحمت سمجھ کے بٹھایا کرو اللہ ایتھے بھی اجر دے گا اگے بھی اجر دے گا فرمایا بچیوں اجازت ملی ہے امی جان نہیں ملی سیدہ زینب نے برقع اوڑھ لیا یا سر تو لے کے پیراں تک چادر لے لئی اپنے بالاں نو چادر وچ چھپا لیا چھپا کے سیدہ زینب ٹر پیاں میرے امام دی کنڈ خیمیاں والے اپنی نظر مبارک کربلا والے میرے امام نو نہیں پتا پچھے کون آ رہے ہیں سیدہ زینب نے جا کے سلام پیش کیتا امام نے مڑ کے دیکھا وعلیکم السلام ہمشیرہ کدھر آئیاں عرض کی تھی ویرا پہنا دروازے تے ہوندیاں نے پہنا ویراں دے دروازیاں تے ہوندیاں نے آ کے ور منگ دیاں نے گھر منگ دیاں نے زر منگ دیاں نے نہ میں ور لین آئی آؤ نہ میں زر لین آئی آؤ میرے امام نے فرمایا کدھر آئی ہیں سیدہ زینب نے میرے ول ذرا دیکھنا اپنی چادر وچوں شہزادیاں نو کڈیا تے کڈ کے آکھیا ویرا اے تیری پردے سلطان تیرے کل پیسہ تیلا نہیں لین آئی اے ترے دیاڑیاں دی پیاسی بیٹھی ہے اے پیاس تے پانی دا مطالبہ نہیں کرن آئی اے بچیاں دا راشن تے روٹی لین نہیں آئی فرمایا پہنا کدھر آئی ہے آکھیا بھائی جان اینا دوما شہزادیاں نو نانے دی عزت قربان کرن آئی عرض کی دی بھائی جان انہاں دی اجازت لین آئی انہاں نو نانا جان دی عزت قربان کرن دین دی سر بلندی دی خاطر انہاں دی قربانی دین آئی میرے امام نے فرمایا پہنا میں اگے امتحان وچ نویں امتحان وچ نہ پاؤ جا بچیاں نو خیمے وچ لے جاؤ انہاں دے نال جا کے بہ جاؤ میں
वाना सिर देन वास्ते जा चली जाओ। सैयदा ज़हरा पाक दा सैयदा ज़ैनब पाक दा जवाब सुनिया जे पत्थर दी अख ना होवे ओदा मैं जिम्मेवार नहीं, गिल्ली अख हो जाएगी। सैयदा ज़ैनब पाक ने फरमाया भाईजान मैं सुनिया कोई सखियां दे दरवाजे ते आए वो सखियों नू खाली नहीं जान देते, सखियों नू खाली नहीं जान। आख्या भाईजान तुसी आप भी सखी हो, थोड़ा नाना भी सखी है, थोड़ा बाबा भी सखी है, थोड़ी अम्मा भी सखी है। मैं सखियां दे दरवाजे मैं सखियां दे दरवाजे से आई तो वीरा जे इजाजत नहीं देता तो मैं अपनी चादर ला के अपने वीर हुसैन के कदमां विच रख दी। मैं अपनी चादर ला के मैं हुसैन के कदमां विच रख देनी आ। मेरे इमाम ने फरमाया पैना ना ये चादर इस दुश्मन दी थी वो जिदा एक वाल बाहर आ जाए चादर तो सूरज हयात मारे नहीं निकलता। जा खेमिया विच बच्चियां नू ले जाओ, इन्हां दी जाके तैयारी कर। सैयदा ज़ैनब ने वीर दा मत्था ते चुम के अपने बालों नू लैके टुर पई है ते टुरदी आंदी है मेरे बच्चे जल्दी टुरो, मेरे वीर नू कोई ताना ना मारे, हुसैन वालों कोई लड़न नहीं आ रहा। सैयदा ज़ैनब जेड़े वेले खेमे विच गईयां अपनी चादर दियां दो पगड़ियां बनाईयां, अपने पुत्रां दे सिरां ते पग्गां बनियां। नाले ज़ैनब पाक फरमांदियां ने वे पुत्रो गल सुनो, हर मां दी तमन्ना होंदी है मेरा बच्चा जवान होएगा मैं उन्हें दूल्हा बनावांगी, मैं उन्हें लाड़ा बनावांगी। वे मेरे बच्चे मैं तुहानू दुनिया दा लाड़ा ते नहीं बना सकी, मैं करबला दे टिब्बे दा मैं लाड़ा भी बनानी आ। ते सैयदा पाक ने बच्चियां दी अखां विच सुरमा पाया, सिरां ते पगड़ियां रखियां, हत्थां विच छोटियां पकड़ाइयां। आउण मुहम्मद कहन लगे अम्मा मैदान जंग विच जाने तू छोटियां दे के पई भेजनी है, वो तलवारां ते परछे लैके खलोते ने। पाक बीबी फरमान लगियां वे बच्चियो असी मारन नहीं चले, नाने दी खातर मरन चले, असी मारन नहीं चले नाने दी खातर मरन चले, इस्लाम दी खातर मरन चले, कुरान दी खातर मरन चले, मिंबर दे वकार दी खातर असी मरन चले। तैयार करके जरा गौर नाल जुमले सुनिया दे। पाक बीबी ने खेमे तो बाहर टोरिया, एक कदम बच्चियां दा खेमे दे अंदर, एक कदम बाहर। मां माई हुंदी है, मां माई हुंदी है। पुछो उन्हां नू जिन्हां दियां मावां टुर गईयां अज बिस्मिल्लाह कह के आवाज़ां कोई नहीं जे मारदा, घरां विच जाइए मत्था कोई नहीं चुमदा, पुत्र कह के कोई नहीं जे बुलांदा। बच्चियां दा एक पैर खेमे दे अंदर एक खेमे दे बाहर। पाक बीबी ने आखिया ओ मेरे शहजादे जी अम्मा जान की गल टोरन ते दिल नहीं उखड़दा। आखिया वे बच्चियों नहीं आखिर मैं मां भी तो है, एक बारी जाते एक बारी अपनी जुबाना दे नाल ज़ैनब नू मां कह जाओ, एक बारी मां कह जाओ, मैं पुत्र कह लवां तुसी मां कह जाओ। ते
बच्चिया ने मां आखिया, पाक बीबी ने नाल लाया। खुदा दी कसम है कई बार तुसां आप एयरपोर्ट ते मंदिर वेखिया होवेगा, वो जदों मां ते प्यो अपना पुत्र वतन तो बाहर भेजन लगदे ने, मैं कई प्योआं नूं डिगदियां वेखी ते कई मावां नूं बेहोश होंदियां वेखिया है। मैं एक माई नूं पुछया, माई क्यों बेहोश होई है? उसदा क्या वे सियालवी की दसा, मेरा बच्चा मैनू छड्ड के वतन तो बाहर पिया जांदा है। मैं क्या मेरे अल्लाह ने चाहा ये साल बाद आ जाएगा। और जिहदे बच्चे ने साल बाद आना वो मां पई बेहोश होंदी है। अज मां बच्चे नू स्कूले टुरन लगिया, एक बारी ओदे अथरू डिग पैंदे ने, हालांकि ओ मां जानदी है 4 घंटिया बाद आ जाएगा। पर कुर्बान जावा ज़ारा दी थी तो, कुर्बान जावा अली दी थी दे हौसले तो, ओ जानदी है जेड़ा भी जांदा पिया ओदी लाश दे टुकड़े ज़ारा दी थी जानदी है मेरे बच्चे जान गए उन्हें ना दी लाश नहीं लाश दे टुकड़े आउणगे। फिर भी आंदी है मेरे बच्चों सुनना, जदों करबला दे मैदान ते जाओ तुहानू कोई पूछे तुसी कौन हो, ए ना आखिया जे ज़ैनब दे पुत्र आ, ए ना आखिया जे हुसैन दे भांजे आ, आखिया जे बेईमानो असी हुसैन दे गुलाम असी हुसैन दे नौकर ए ना आखिया जे हुसैन दे भांजे आ। आखिरी बार सारियां नू मिल के मैदाने करबला ते गए बेलियो निक्कियां निक्कियां उमरां ने जेड़ियां जंगां लड़नियां ने, शहजादियां ने इंज मुंह यजीदियां वल कीता। एक बेईमान ने तलवार मारी, शहजादे दी गर्दन उतर गई। मां खैमियां विच वेख मां वेख रही है। अल्लाह दी कसम ज़ैनब ने ना अपने सिर तो दुपट्टा उतारे आए, ना वजूद पे हाथ मारे आए, ना आए की दिए। दूसरे बेईमान ने शहजादे नू बरछा मारिया, नेज़े दी नोक ते चुक लिया। पाक बीबी सकीना कहदियां ने, पुप्पी अम्मा जरा खैमे तो बाहर मेरे वीर इंज जनाबी वाली नेले दी नोक ते उठाया होया है ते पाक बीबी दा पुत्र नेले दी अम्मी ते जाके बोल पिया, आंदा है मां जरा खैमिया विचों बाहर देख ले, मैं तेरी तरबियत दी लज भी रख चलिया, नाने दी शरीयत ते पैरा भी दे, मैं तेरी शरीयत ते पैरा भी दे चला, मैं तेरी नाना जान दी शरीयत ते पैरा भी दे चला, अम्मा मैं तेरी तरबियत ते लज भी रख चला। जालिमा ने उठा के शहजादे नूं जमीन ते मारिया। मेरे इमाम दौड़े अपने भांजियां दियां लाशां चुकियां, चुक के जाके खैमे दे थोड़ा जिहा दूर नाल बच्चियां दियां लाशां रख के आखिया भैणा बारा मैं तेरी कुल कमाई रख के चलिया, बारा मैं तेरी कुल कमाई रख के चलिया। पाक बीबी बार आईया, सजदा शुक्र अदा किया, अर्ज की या अल्लाह जे तू इंज राजी है ते ज़ैनब भी इंज राजी है, जे तू इंज राजी है। हजरत जी वकार आओ कि करबला दे मैदान ते हर बंदा किसी की औलाद भी बीमार हो गए तो डॉक्टर के कोल जाके अब्बा पैरी पै जाते, मां जाके हाथ जोड़ के आंदी है डॉक्टर साहब कुल कमाई सारी दौलत ले लो, मेरा बच्चा बचा लो। पर हुसैन होए जिन्हें करबला के मैदान से इंज करके झोली उठा के आखिया मेरे अल्लाह मेरी सारी औलाद ले ले, मेरे नाने दा दीन बचा ले,
میری ساری اولاد لے لے، میرے نانے دا دین بچا لے۔ سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے حسین، تو نے وہ سجدہ کیا جس پہ خدا کو ناد ہے۔ انجمن گدایا نے مدینہ دے تمام دوستان دا شکریہ ادا کرنا۔ ساؤنڈ بڑی محبت دے نال میرے برادر مکرم نے اپریٹ فرمایا، اللہ برکتاں ہی برکتاں عطا فرمائے، اللہ میری اور آپ دی حاضری قبول و منظور فرمائے۔ شہدائے کرب و بلا دی تعلیمات تے عمل کر کے اللہ سانو سب نو زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے۔